سبی ءِ دمگ جناح روڈ ءَ پی ٹی I ءِ روانک ءِ سرا تراکے بوتگ۔ تراک ءِ آسرا سئے مردم بیران ءُ پنچ ٹپی۔ ٹپی سول اسپتال سبی ءَ سر کنگ بیتگاں۔ میڈیکل سپرنٹنڈنٹ سول اسپتال سبی ڈاکٹر شاہد ءِ ردا جناح روڈ ءَ بوتگیں تراک ءَ سئے مردم بیران ءُ پنچ ٹپی بوتگ۔ سئے ٹپیانی جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔ بولان ءِ دمگ مچھ ءَ جیل ءَ ہوار سئے جاہاں بندش جتگیں گل ءَ ارش کتگ۔ پسئی کاروائی ءَ ہپت سلاہ بندیں مردم جنگ بیتگ۔ ناشرکارانی تیرگواری ءَ ریلوے پولیس کارندہ ءَ ہوار دو مردم بیران ءُ 13 ٹپی۔ بنشون ءِ ردا مچھ ءِ کوہی دمگاں سلاہ بندیں مردماں راکٹ ارش کتگ۔ راولپنڈی اڈیالہ جیل ءَ جوڑ کتگیں ہاسیں آمید گس ءَ سائفر کیس ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءُ شاہ محمود قریشی ءَ 10، 10 سال قید ءِ سزا دیگ بیتگ۔ آفیشل ایکٹ ءِ درچ ءَ ہاسیں آمید گس ءِ جج ابو الحسنات ذوالقرنین ءَ کیسانی فیصلہ داتگ۔ پی ٹی I ءِ رہشون بیرسٹر گوہر ءِ گوشگ انت کہ اگاں مرگ ءِ سزا بداتیں، ما پدا ہم تیار اتیں۔ مئے کارکن پر ایمن انت۔ تیوگیں راج ءَ گوں دزبندی انت کہ آ صبر ءُ اوپار بکناں۔ سائفر کیس ءِ فیصلہ ءِ سرا کارندہ برانز مگراں، نئے کہ قانون ءَ وتی دست ءَ بزوراں۔ آئین ءُ قانون ءِ رہبند ءَ چہ در کیسز چلائینگ بوگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ رہشون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ سزا یک قانونی معاملہ ئے۔ آمید گسی فیصلہانی سرا سیمسرانی تہا بوگ ایراد گرگ لوٹی۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ آفیشل سیکرٹ ایکٹ ءِ سیالداریں شک کلاگ گپتگاں۔ ٹرانسپیرنسی انٹرنیشنل ءِ کرپشن پرسیپشن انڈیکس ءَ پاکستان ءِ درجہ بندی ءَ بازیں سال ءَ رند پدریں گہتری اتکگ۔ ٹرانسپیرنسی انٹرنیشنل 2023 ءِ رپورٹ شنگ کنگ بیتگ۔ کرپشن پرسیپشن انڈیکس ءَ پاکستان 140 ءَ 133 ءَ سر اتکگ۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءِ گوشگ انت کہ من زوراکی اوپار کتگ، بلے راز پاش نہ کتگ۔ ملک ءِ سرا زوراکی ہم نہ کتگ، مارا ہم تاوان بوتگ کہ اشی ءِ تلافی بوت نہ کن۔ یک مردمے دیستگ منی سرکار روگ ءَ انت، آئی ءَ پاکستان ءِ سرا ارش کتگ، چریشی ءِ سبب ءَ آمید گس ءَ اے فیصلہ داتگ۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ روایتی سیاستداناں اے بودشت نیست کہ جیڑہاں گیش ءُ گیوار بکناں۔ مئے ملک یکشلا ہترانی آماچیں۔ پاکستان پیپلز پارٹی پاکستان ءِ مہلوک ءَ جوکا یل نہ دنت۔ ریجنل الیکشن کمشنر کوئٹہ ءُ ڈسٹرکٹ مانیٹرنگ افسر سبحان دستی ءَ گوشتگ کہ گچین کاری ءِ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاپ ورزی کنوکانی سرا جرم جنگ ءُ آ نااہل ہم کنگ باں۔ درستیں امیدوار گچین کاری ضابطہ اخلاق ءِ ہلاپ ورزی مہ کناں۔ بی این پی ءِ بنجاہی نائب صدر ساجد ترین ءِ گوشگ انت کہ ملک ءَ چہ جنجال ءَ کشگ ءِ واستہ پلگاریں گچین کاری ہژدری۔ کرپشن ءُ وڑچر ءِ سبب ءَ ملک بحران ءِ آماچ انت۔ بے روزگاریں ورناہاں روزگار دیگ ریاست ءِ ذمہ واری انت۔ بلوچستان ءَ ہچ وڑیں صنعت نیست، ایشی ءَ ابید افغانستان ءُ ایران ءِ بارڈر ٹریڈ بند کنگ بیتگ۔ نصیر آباد ءَ لس گچین کاری ءِ چست ءُ ایر گیش بوتگ۔ سیاسی گلانی نیمگ ءَ دیوان ءُ مچی برجاہ انت۔ دومی نیمگ ءَ مہلوک گوستگیں جہگیرانی کارپد ءَ سک دلپروشاں۔ مہلوک ءِ گوشگ ءَ 8 فروری ءِ گچین کاری ءَ ہم سوبمند بیوکیں امیدوار ہچ وڑیں بدلی نیاریت۔ 21می کرن ءَ دنیا گوں تیزی ءَ دیمروی کنگ ءَ انت۔ بلوچستان ءِ ضلع سوراب ءِ مہلوک اے نوکیں دور ءَ انٹرنیٹ 4G آسراتی ءَ چہ زبہر انت۔ ایشی ءَ ابید شہر ءَ ابید کش گور ءِ دمگاں موبائل نیٹ ورک ہم نیست۔ نودربر ہوار بیپاری مردم جنجالانی آماچ انت۔ شہداد کوٹ ءِ سول اسپتال ءَ مہلوک ءِ واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ اسپتالانی علاج ءِ جاہ ءَ مہلوک ءَ گیش نادراہ کنگ ءَ انت۔ اگاں کسے ایمرجنسی ءِ جاور ءَ اسپتال ءَ آرگ بیت، آ لاڑکانہ ءَ دیم دیگ کپیت۔ ضلع انتظامیہ ءُ ہندی انتظامیہ ءِ نیمگ ءَ سول اسپتال ءِ ہچ وڑیں پرسان حال نیست۔ کشمور ءَ سئے صوبہاں گوں ہمگرنچ کنوکیں انڈس ہائی وے روڈ پرشت پروش ءِ آماچی۔ چیزے سال ءَ پیسر دگ جوڑ کنگ ءِ کار سرجم بیتگ، بلے ردیں مٹیریل کارمرز کنگ ءِ سبب ءَ دگ پروشتگ۔ دگ ءِ پروشگ ءِ سبب ءَ مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ احوالکارانی ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ بابت ءَ ہچ وت زرتگیں نوٹس کیس، احوالکاراں ایف آئی اے انکوائری ءَ پیش بوگ ءِ واستہ گچین کاری ءَ پد داں معطل دیگ بوتگ۔ اٹارنی جنرل ءَ سدکی داتگ کہ احوالکارانی ہلاف ءَ ایف آئی اے نوٹس گچین کاری ءَ پد ٹیک اپ بیت۔ کیس ءِ گوشدارگ داں مارچ ءِ اولی ہفتگ ءَ معطل دارگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ داں گیش بیگواہیں مردمانی بازیاب بابت ءَ درخواست ءِ سرا کیس گوش دارگ بیتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیاب نہ کنگ ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ پٹ ءُ پولی افسراں چہ جست کتگ، شما تنیگت ءَ چے گامگیج زرتگ؟ پٹ ءُ پولی افسر ءَ پسہ داتگ کہ 22 جے آئی ٹیز ءُ صوبائی ٹاسک فورس ءِ 15 دیوان بیتگ انت۔ جماعت اسلامی ءِ امیر کراچی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءِ نودربر جعل سازی ءَ فیل کنگ بیتگ انت۔ 11می کلاس ءِ 70 درسد نودربر فیل۔ ما اداروکی سروزیر سہی ءُ سرپدی کتگ، مئے گورا درستیں ریکارڈ موجود انت، ما ریکارڈاں پیش کنیں۔ سیکیورٹی فورسز ءَ گوریچانی وزیرستان ءَ چیریں ہال رسگ ءِ سرا آپریشن کتگ۔ I S P R ءِ ردا تیرگواری ءَ یک ناشرکارے کشگ بیتگ۔ کشگ بوتگیں ناشرکار ءَ چہ سلاہ، گولہ بارود ءُ تراکناکیں مواد دست گپتگ۔ ناشرکار مہلوک ءِ نشانگی کوش ءَ ہوار بوتگ۔ نیو کراچی صنعتی ایریا ءَ ڈنگی ءِ نیام ءَ دو مردم بیران بیتگ۔ اے ماہ ءَ ڈنگانی تیرگواری ءَ بیران بوتگیں مردمانی کچ 11 ءَ سر بوتگ ءُ درزنانی کچ ءَ مردم تیرگواری ءَ ٹپی ہم بوتگ انت۔ غزہ ءِ جہمندیں دمگ، اسپتال ءُ پناہ گیرانی کیمپانی سرا اسرائیلی ارش برجاہیں۔ ارش ءَ گیشیں 215 فلسطینی شہید۔ اسرائیلی فوج ءِ ارشاں تنیگت ءَ 26637 فلسطینی شہید کنگ بیتگ انت، کساس 65000 ءَ گیش ٹپی انت۔